أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. خشكو براي بالرومات صلاة ورحمة وبركاته خد تعالى لسر ما حمي مسلمان أهل إيمان أزيرو بمجارك دن ديسال هم بروما قالك تلافون بيام شمرتي چما دی اسلامی داتی گوتن عقل جنا کیمه و دین جنا کیمه هر وسا گلگ انسان جوان تشتاد پرسه دبید ناو مالبات مدا انسانی کو رکبری و غیظ و کین و نفرت وانج اسلامی هنه دما دنا بحث اسلامی دکن بحث خوش خیر و خوش اسلامی دکن مالبات من اقربای می کو جدین و دیانت دورن هر وسا تشتی و هاتین پیش بره ما هات و پیغمبری وی گوتیه عقل جنا كم حرية الإسلامية تونه ما في جنا تونه وهر بساطشي درنا جهنا كو جنا كو بيخمر عليه الصلاة والسلام بكجة كي 6 سال را 9 سال را زوجية دخوازن أو إنسان ما كو بارك كي أم ببارك عقيدة وان كم بيجي يعني بي تام ساغلم نب تام إيمان وان تمام نب هيك كي مسجد الزاني نوان دهب دخوازه بس بتون وان دين دور بخينن وبرب درشی و بگنی سر وان مسلمانین دندا دشن جبروی اوجی تپرسن مجی سرویا لیکولین و بکولین کی کر گلو چما اسلام مدا ته گوتن عقل جنا که من دین جنا که من راستیا ویچیه مجی سروی لیکولین کی کر از پیشکش و بکم دبکو هم به جهره ما افکاری لیکولین و بکولینی کاری ته همو مجاري كرسر مناقشة كرن دفجنتي كرن تاريخ دهتي كرن هي دوام دكما أفكارتي مخابن وصابية إنسان خدجيهن ما دجبركو قالك إنسان قوا خاج علامات برسه تشتي كو هي جوارا دبيجي أو جي خدجيهن ما دبيك العجب الراسية بيا شيء أم جي دخوازن بيشكشي وبكن أزي عول بيش تشتي كو كتي نافا ديني ما وك جديناتي حساب كرني ودگل کو دین دا تونه بیجن بید کتی نوا دینه ما جدین هاتی حساب کرنه ازی وی پیشکشی و بکم یعنی آیت و حدیثی کو خلقی کو او کسی کو جه اهل سنت والجماعت دویج جن عقل جنا کیم دین جنا کیم او تشکو يعني ادعای وان او تشکو او دویج ازی اول وان پیشکش بکم پاشی اعتراض خو لسروی بکم هیوی رجا مجوع اول ویلی کلینا هننا وی ویدیو هننا حتی داوی پر به بالداری به دقت گوداری بکه جبوک مسئله علمی مسئله تکنیکی مسئله بی اکادمیک جرا هشکی نوستیای بالکار فرد خوازی که مروجی فهم بکه از هیوی دار بکه وی حتی داوی گوداری بکه بده گوداری کرنه یعنی باورمندیم برومد از خوانشان ندم از خوانشان ندم از وی حدیثه پیشکشی و بکم او حدیث هانه کو عبدالله کوری عمر خود جي راضي به پیغمبر علیه الصلاة والسلام روایت کریه انه قال پیغمبر گفت یا معشر النساء گو یا جواتا جنا یا گلی جنا تصدقنا و اکثرنا الاستغفار دوی صدقه بدن و استغفار زیاده بکن داوا دوزا لیبورینا گونه خواه و شاتانا گونه خواه جخواده بخوازن فإني رأيتكن أكثر أهل النار دبي مديت هون قالك جوا أهل آغرن أهل جهنم كسر جهنم دا برانيا وان جنم فقالت امرأة منهن دبي جنك جوان جواتا جناغو جزلة گو چما يعني خلقيتا ما تمام ام قدي عقل والرأي الرأي فكر الرحمن مهي يعني چما أهل آغربن وما لنا يا رسول الله گو چب مبي يا رسول خود أكثر أهل النار گو چما ام پرما أكثر ما أهل آغرن ام كفن آغر قال پیغمبر گو تكثرن اللعنة وتكفرن العشيرة گو هن نعلت زيد الخطيتين بدعاء دكن بنفر وافراد كن دخواز خرج زراري ببينن تم دخواز بدودي وقودي وفسادي وتولافيه دكن هر وسا وتكفرن العشيرة هر وسا هن قنجو خير وخشاك ومري وجبارا دكه هن وي انكار دكن ببي قدر قيمتي ونزانا هر وسا وحديث دوام دكن محمد ناخوينن
جنكا كو دبيج شما امتم او جن هانا كو احتراس في خمر دكه دبي وما نقصان العقل بيجات برس وما نقصان العقل والدين يا رسول الله شما عقل مكيمه شما دين كيم يعني ساده ميويشي قال بيغمبر جو اما نقصان العقل فشهادة امرأتين تعدل شهادة رجل قول لورا شهادة دجنا برانبري شهادة ميركي شهادية دجنا لهمبر شهادة مربكي حساب دبم فهذا نقصان العقل أبطي معنوي عقل كمم وتمكث وتمكث الليالي ما تسلي وقال لك جرا قوهم كبن بين ميجاهن مجناكن الشباب هم أبي شابو روجي كون كبن بين ميجا سري مه حيث كراسة جلهن مجناكن وتفطروا في رمضان هند رمضان دا ببيجن فطار بدكن هن فطار خو بدكن هن دخن روجي دخن فهذا نقصان الدين اواجي كماسيا الدين دايم بارمند برومت كسي كم قداري دك او كسي كود بعقل جنا كما ودين جنا كما في حديث هنا وقت دليل نشان دده كو حضرت كوري حضرت عمر پیغمبر روایت کردن هر وساج خیلی في حديث هنا هن حديث الدين هن دو حب حديث الدين جي هنا اما جي پیشکش بکن لورا اوان حديث الدين ندا دبيادا بعضا دبي جن اهل جهنمي پرجنا دبان حديثا جي پر اهل جن اهل جهنمين لباسا كيمبونا عقل ميرا وعقل جنا ناك جبروي حديث واتي رواية ذكرني عن ابن عباس قال النبي صلى الله عليه وسلم جي ابن عباس هاتي رواية ذكرني ابن عباس يعني عبد الله كوري عباس كورابي بيخمر جي هاتي رواية ذكرني دبي قول أريد النار أقر بمن هاد ديتني بمن هاد ديتني يعني دان ديتني فإذا أكثر أهلها نساء بمدي برن أهلي وي جنبو بر أهل جهنم أهل أقر جهنم جنبو قيل جراد قوتن يكفرن بالله أرما جن خدين كاردكن أهل أقرن قال پیغمبر گو يكفرن العشيرة ويكفرن الإحسان جن گو ببي عشيرتيا ببي معيشتا دقال ميري خوا قنجو خير وخشيا ميري خوا تمين كاردكن شكر ناكن برشابه ناخویم هر وسا احسان قنجي جبرادكن پر قنجي كسي قنجي بيبقى قوى دما او بحدوات دوام دكم لو احسنت الى احداهن اير تو دهرن دبي لو احسنت الى احداهن الدهر دبي تو تمام صالي دا قنجي بجنرا بجنك يربكم ثم رأت منك شيئا قابش تشتكي جتاتي بالخوشة ونشو النبرة خرابو تشتكي نخوش جتاتي قالت دبيجة ما رأيت منك خيرا قطو ديمتو خيرك جتانا ديتي او حديثة هاني ناجد دلو إثبات طوية وانكو دبي ببي شي جن أهلي آقرن صحيح البخاري كتاب الإيمان جلدا يكي روبلا سدو شار هر وسا أفجي باب الكفران دبي جاقودني حديثة كادن هر وسا حضرت أوجي جي ابن عباس هر دو حديث جي ابن عباس هاتي رواية كرني ابن عباس كرابي بيخبر النبي عبد الله دبيجة يقول ابن عباس دبيجة قال محمد صلى الله عليه وسلم محمد عليه الصلاة والسلام قوم اتلعت في الجنة دبيجة أزبرم لسر جنتي يعني أزبرم جنة نشان مدان فرأيت أكثر أهلها الفقراء بمدي برن أهل ساكن كسين جنة فقيرا واتلعت في النار أزبرم سر بكوز آقر سر جهنم آقر نشانم ده المتلع سر جهنم كرم فرأيت أكثر أهلها النساء دبي مدي بر أهلي آقر جنة أبجي صحيح المسلم كتاب الرقاق ام بوی جلد چارا روپلا 2009 وارمند برومت کسی که مقداری دکن اف هر دو حدیثی هانینا دلو اثبات وان دبی اهل جهنمی پریوانجنه و حدیثا یکم جی دبی گوتی پر اهل جهنمی اهل پر کسی که جهنمی جنه و جرا بویجم دورا ام بویجن قنجو خیرو خشم مری ولید که
ام بي انكار دك وهر وسط دبي عقلي وان كيم وديني وان كيم باقي باش السدامي ويتشي وسط يعني دليلا وان كسي قد في عقل جنا كيم ودين جنا كيم تشيه يك آيات يج حديث ام دليلا وين نشان بدن سوره بقره آيات كم دسدو سوره بقره آيات دسدو حيشي دودا وين نشان ددن وهذا واستشهدوا الشهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن تردون من شهداء أن تدل إحداهما فتذكر إحداهما الأخرى. دویج گاوا بدین دا گاوا مالی خواب بدین دا یکی پری خواب بدین دا یکی دویج دو شهدا جمیرا دو شهدا بگره دو کسا شهد بگره دو مرتونه بو جنکی و دو میرا دو جنا میرک تبگه شهد جوان کسی که هون جی رازینه عدالت اوان رازینه وان بگه شهادت بگره شهد بو چه دو جنو میرکی خود تعالی سده میوش دویجه en tedille ihdahuma yeki jiwan jî bir kir fetuzekkire ihdahuma l-ukhra ya din bi bîroyî bînwer bu ku jinekî jî bir kir em bî şehad bû nehat bîrî bû dayî an çiqat dayan kêm dayî em bî ededî wî nizanî bû divê ku jina din bi bîroyî bînwere eva jî delîl û îspata wan kesê ku divê aqlê jina kêm e lewra şehadetiya dumê a jina mêrekî ابتوي معناه كو عقل جنا كي من لورا جنا كي شهادتي دبقص دجنا قص امريكي ابا دبردا او مسلاكو دبي شما دينيون كيما او جي ابا حديثك او حديث يعني البخاري ومسلم هنا هربس او بكن عن معاذته قالت سألت عائشة رضي الله عنها معاذته جنكي دبي مش حزتي عائشة خديجة رازمة برسي ما بال الحائد تقضي الصوم ولا تقضي الصلاة دبي مقو روشا جنيد كيف كراسة بين ميجي جلا ان حيزا تشيكو الروجية دقرن وان بالميج ناكن فقالت حزتي عائشة قو أحرورية أنت قريتش حروريتي فقلت لست بحرورية حروريتي ننم حروريت نابي اوكي نابي باجار كي نزي كوفاي اند ودا دوي دريدا زاده خارجي هبو ولكني اسال لاسوال دكن معازته دبيجه فقالت عائشه جو كان يصيبنا ذلك قاوا وطا بيخمبر دا ام كراسه دا قوام كراس كتن كراسه بين مجا حيزا فنؤمر بقضاء الصوم امر مذهب بيخبر امر لما ذكرك امر روجيا خو بغرن ولا نؤمر بقضاء الصلاه ام بامر ما نذهب كرنيكو ام لمجي قضاء بك لما روجيا خو قضاء ذكر دبا اب حديثه هاننا دليل اثبات وان كسي كو دبي ديني جنا كيما اب تشتيكو حتى هنا بيشكش كر اهل السنه والجماعات دبي عقل جنا كيما ديني جنا كيما جنزلة الأهل آجرن لورا أنبي عشيرة معيشة دجال ميري خو أنبي دجال هفجيني خو دجال ميري خو قنجي وخير وخاشة ميري خو تم أنبي إنكار دك دما نبى حسابي ويجشي برودا بعددا لأز بخوا دوي باوريه داننم كو أبتشتي هاننا كو هات بيشكش كرن ببي بيرو باوريه هاننا رننم دبيادا كيماسي هي نقصاني هي لدبيجم عقل جنا تمام نكو كيما دبردا دبي حديثه هاندا دبي حديثه بحدو حديثه هاندا بس الساده اهل الجنه دك اهل جهنم زده جنه لدبي حديثه هاندا هم بس اهل جهنم جنه هم جي بس شدك عقل وان كيما دبردا قوا مرو لي مزبك او كسي كو دبي پیغمبر دبي بمن دايي ديتني كو پرن اهل جهنم جنه هنك عالم دبيجن قوا پیغمبر شو معراجه خدای تعالی د معراج دا جنت جهنم نشان دای او هنك دراقلای او پر وانجي دبيجن د خوي دا پیغمبر علیه السلام قوا رازه د خوي دا خو ديتيه خدای تعالی جنت جهنم پیشي وکري کسي زیادت اهل
جنتي فقير وفقراء بن بلغاز بن ولو ركسي مالي خلق ناكن فقيرا فقراء زلمي ناكن وجيجي بريزيدا ام بيجن شكر ناكن وهمسا ددو قوديا دكن ام باشكوتنيا خلقي دكن فسادية دكن تبلهبي دكن دبيج ديكو جهنم دابي دبكو پیغمبر علیه الصلاة والسلام موسی دیتبد خویدا دیتبم ابج راستیه که سوسیولوژیه جن جمرا زیادتر پاش گوتینه خلقیت که خیبت دکن زیاده تشتال هر دیگرینه گوتن هر دیگرینه سدم جوی فسادی در دیکه جبروی پیغمبر علیه الصلاة والسلام شیرت لجناکری گوتیه استغفار بکن هر وسا صدقه بدن کو خدا تعالی گونه و شیره اما حتی نبرا تشتکا نورماله لد مثلا حديثا يكم دا اكو دبي عقل وكيمه و دين وكيمه دبر دا بروبلم كي هي كو اب حديثا هننا صحيح اننا يا لزي هادي زياده كرني يا الجهات كيم كرني لو را اوجي باسا هل جهنم كو جن هل جهنم جن اب حديث ديجي بري هل جهنم جن لدوانا دا باسا كيم عقلي وكيم دنيا جنانا كرني ev tiştekû me pêşkêş kir hetanê niha ehlê sünnet û vel cemaat viya dibêje. Divê ez vê behsa tiştekî din jî bikim. Divê hedîs hana dibêje fe nu'meru bi qadayê sawmî. Divê emrê medhat kirinê bi qezakirina rojî. Di İslamê da tiştekî bi navê rojiya qeza tune, li mêja qeza tune. Yani di İslamê da di Qur'anê da tiştekî wer tune. Pişt pir du pêxembera mesela qada ku du Qur'anê da heye peyza qadeytum salate Qur'an de gava vel meşkir neku paşê qeza bike du Qur'anê da mana anal meşkirin qada li gava keva hadisa dibe mana çe kev mana meja qeza bike ev hadisa hanena muvafiqe Qur'anê tefhem kir muvafiqe ve van Qur'an ve van ayet hanena ev hadisa Hazreti Ayşe موافق بان آيات عننا خاطر دويشم فإذا قضيتم مناسككم قابا ومناسك خوي حجي أم بفرض خوي حجي وبجانهات فاذكروا الله مخاطب بيربينون كذكركم آبائكم أو أشد ذكرى دبي اير قدموا مناسك خوي حجي وفرزته خوي حجي وبيقانهات تمام كد هم ذكر خاطر بكن شوا بهم ذكر باب خاطر شوا باب كيف بيروا سبي حتى بري باب بيروا وذا قش بيروا درنا كيف بوي أواي خاطر بينوار هر وقت هر وسا جباب خاطر زيادتر ولا خاطر ده دبر دا قاوت البق قديتم قاوت مزادك معنا أنا والمشكري أما قاوت الحديث مزادك أبقى قاوت كيف حديثه ده معنا قذاكرن لقاوت حديث عرض قرآن بکه دبر دا معنوی جنرال خود دش عایشه را گوتی عایشه گاوا حز عایشه واد گاوا امدکتن بینمیجیا کراسا پیغمبر جمرد گو روجا خو بگره نه دگو گو بخو قضا بکه نه دگو بخو گو بگره فنؤمر بقضاء الصوم امر مدهال کرنی کو امر روجا خو قضا بکن ادا بکن انا بکن لگاتو تكلي حديث آيات ببره تي معنى كدينا هر بس آيات أدن في سورة النساء آيات 36 فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم قبل والمشكر فإذا قضيتم الصلاة قبل المشكر والمش خلاص والمشكر فاذكروا الله مخاطب بيربنوارن قياما وقعودا وعلى جنوبكم لبيا رشتي وفزلاندي ذكر خدای بکن تسبیح و تهلیل خو بکن دلبان قوات القرآن میزد که معنا قدا آنال میجی آنهای کرناوی لقات تر حدیث مخابن که تی معنا قضای کسی کو جنا کو کت کراسا نخوش خدای تعالی دی گوا هون نخوش بیان سر سفر ابن هون دکارن بخوب قاسی روجی وی خواری پاشی بگرن آیت اوا جنی کو که کراسا دكاب أسناي نخوشي إيه نخوش بطاقة وانتونه به نكارب بكرة كارب بخو جبر نخوشين ناغره نكو جبر كتي كراسة ناغره جنج دكارب بقره قوتا ويهبه جناكو دكاب كراسة كر روجي بقره روجي
بطال بون جکراسا حیزه بطال ناوه لور اب حدیثاننا حضرت عایشه به پیغمبر مرا گوتی بگره یا گاو هم حدیثش قرآن بقاتینه حدیث دینک بسری خو آیت و دینک بسری خو لگا تا دا بده بر هفدو تو که ماسکت در نکب اوا یک واجی تبینی که جوارا ببیجم بکو گلک ایوه هبه گلک احتراز ایوه هبه بالا خوابدی گلی مسلمانان گاوا خود تعالی امری فرضیت adı ki fark o cüdahi nekna berrejunum mera. Gelek ayet hedi ya eyyühellezine amenu. Ey kesi ku iman anihatiye. Gava ku ya eyyühellezine amenu. Evci hem hitabı meradık hem hitabı cinadık. Le mekhaben eme de İslam'da henek cara ya eyyühellezine amenu tenecbu mera hatip karanını. Her veki kijan her veki embevi süre kutarı باسا جمعه دکه باسا جمعه دکه قوات باسا جمعه دکه ام بيديا ولازين امنو باسا يا مثلا اذا نودي للصلاه باسا ميجا جمعه دکه دبي تاني مير گره هر لميجي بگوري باوريا من جيج گره هر لميجي سر جناجي فرضه تفهم كر او مثلا قدام نكوي دبر ده خاطرات يا ايها الذين امنوا سوره بقره 2 قال لي كسي ويماننا أناتن استعينوا بالصبر والصلاة هم بالصبر كرني على قريب خاص ولميجي على قريب خاص هربسا لميجي خبك شرع إن الله مع الصابرين قد تعالى تقول صبر كشاي هربسا السورة بقرة هذا استدو حبتو حشرة قدرات فيجي يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى كتب عليكم القصاص في القتل يا أيها الذين آمنوا قالي بارمندا جنجي كابني بمرجي كابني هروسا يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قالي بارمندا روجي چوال سر امتي پیشوا فرض بير سر وش فرض بير بهيفياكو هو تقوى داري بكن هو تقوى بن لغورا قانون ونظام روجي تبگر اوانا همو آيات هننا دلیل اثباتویه که گاوا خود تعالی فرضیت لسر مفرض که تو فرق و جدایی ناکنا برام میرن جنا گاوا عقل جنا که مدبی بقاسی میرا مسئول نبجی دین و دیانتی ده هر مجاره دا جن به مرا برپرسه لگاته مثلا شهادتی دور دا که خود تعالی مسئله که سوسیولوژیک پیشده که گودویج شهادتی دو جنا آمیره که لورا دویج جنه که جبیره که آدم برا ببیره بخینه اف مسئله که سوسیولوژی ابایت هننا کو خود تعالی به مدد زانی کو جن دکاره ججبیرا زوتو تشتجبیرا بکه ان تدل احداهما فتذكر احداهما الاخرى قاوا یکی وان جبیرا کر بر آدم بیره بخینه اف مسئله که سوسیولوژی خود تعالی به مدد زانی قاوا یکی جبیرا کر آدم بیره دخینه ده مسئله دین دای وکی دن تمام مسئله دن دا جن و مر فرق وانتونه هفدی من هفدی ولی خب دبی آیت آننا خود تعالی دبی الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما انفقوا الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما فضلوا وبما انفقوا خود تعالی دبی مر قوام سر جنایی یعنی پاریزوانه جنایی خود تعالی میر و جنج هف زیادتر چکری هنه که جوان هنه که زیادتر چکری میر دهنه خصوصیتی خوی فیزیکی دا جناب قوتر دهنه خصوصیتی خوی حسی دا جن جمیره بقوتر یعنی هنه مجرد میر بقوته هنه مجرد جن بقوته اواجی مسئله که فیزیکی هر وسا مسئله که ترکیب و مزاجه مرد هایی اوا هر وسا خود تعالی دستوری شمس دبیجه و نفس و ما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها خود تعالی دبیجه از به نفسه وبتشي كل نفس شكل السون دخون فألهمها فجورها وتقواها ما إلهام كري مد النفس دا بجي كري فجور گناهكاري و تقوى داري قد أفلح من زكاها كيكو نفسه خو تمیز بکه بریا راست و درست هره طرف خو تقواداری پیجا ببره او خود سرد که آزاد دو خلاص دو
وقد خاب من دسها كجي طرف خوي فجوري پیش بینواره فجور گناهکاری بکه او جی نفس خوا خراب دکه zarar dike gava tulvan ayeta mezede ke tu fark u cudayı ki nabera jinu merada tune her wisa khaytala dibi suri hana dibi maide 38 dibi والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم دبي ميريكو جينيكو دزيدك دستي وان جيبك بسبب cezayı bir sebep bu kari kırını bir sebep dizyavan bir sebep kari on desti on jebike nekalem minallahi evci ibreteki şireteki işteref hadide bu kez iduşuna dizyenek vallahu azizun gafur Hadi tala aziz o gafur desaladar o hakim vallahu azizun hakim bu bora vallahu azizun hakim Hadi tala aziz hükmü khoda o hakim her teşteki bir hüküm kiri yani gava hükme ki dayı dedi hikmeteki Dema tulvan tamamı ayet ve hadisa mezzetli geli bavarmenda. Farkı cudahı ki khode neki naberajino mera. Bijber ve yeki ve evanena. Ji despeka mektebi hatta ter üniversite de mesela fikri da tıfarka ki nabera keç khorta tune hatta pire jara keç ji khorta zirektir, jiyatitir, akılmentir, hişmendir. Tefhem kir. Mesela bir jeneki khanda Alim alimdar zana profesör çava şehadeti wî dujinê were Amerêkî nexwendî nezan cehil û cuhela mîne hevdû bi dujinê were şehadeti wî Amerêkî bi ava tiştekî ne İslamî ne aqlî ew mesela deyn da ew jî ji bo ku mesela ku Xwedê Teala behsa sosyolojiya çi dike sosyolojiya millet dike ku jin dikare zû tişta ji bîra bike her wisa gava madem ki Meryem aleyhisselam mesela İsa aleyhisselam babî tune bû diya Meryem bû gava aqlê jina kêm be Meryemê kurê xwe bi şekl û şewê herî xweşiktir perwerde kir mezin kir Hezreti İsa Xwedê jî razî be her wisa gava aqlê mêra pir mêrê xwe aqilmend û zanayê Fir'awn bi aqilmendiya xwe digo ez Rebbê we me Asya bi aqil bû digo Rebbê min xwedayê kîjan bi aqil texmîna we da Asya'yı digo Rabbi Mukhadayı Allah iman anihat o Firavun'e hundebe mer baqala Firavun ji digo çe digo ez Rabbi ve geli Müslümana geli bağrımda geli insana akle xwe dibin vahyi da bixevetine bere ev teve viya le mecî xwe binivîsin tê guhar tê gugoyê xwe viya le mecî xwe binivîsin ew kesê ku akle xwe dibinê wahyê da عقل خال گورا وحی نخوتینه نقلی جیل گورا عقل نخوتینه شاشی مزن تکرنی یعنی گاوا روجا امرن تو نکار بیواله سلسله احادیث و هابو اصول احادیث و ها ام بی ابن صلاح yani جی ام بی ابن حجر و اصول حدیث نویسان بو ام بی راویه می آواب و سلسله وان ابو مرسل بو نظام متواتر بو نظام احد بو نظام چه خودی ویش به نپرسه عقل خو نک بیرکا کسی تشتی کو برا هاتی نویساندن کتاب حدیثان دا علمان نویساندی امیجر رز بگره امیجر حرمت بگره لدوی ام لسر ویج عقل خو کار بینور ام عقل خو نک سارنجی نک بوزولاو ام به نجم مدینه اخو دی عقل دایم عقل خو نک بیرکا کسی درنه جبر وی گلی مسلمانا حجت و دلیل ند دستی وان کسو کومیکو چوادکه İslami hakaret dike ji Müslümanlar dibe ava peygamberê wê dibe aqlê jina kêm aqlê jina kêm ne ev hadîsê ku li ser zêdayî hatî kirinê lê hatin zêdekirinê em nizan tarîxa şi derbas bî tişta ku hadîsa bêjing dike Qur'ana pîroz tu tiştekî qasê Qur'ana pîroz hadîsa bêjing nake ji hev dernayne hadîsê ku gava hûn erzê Qur'anê bike tu problemê dernake لمخابن أهل السنة والجماعة قرآن دينك كي بسريخ وحتى ديني مرياي جي مريارة دخوينة جي مسلمان راجي حديثي صحيح جنا خوينة إيه نصحيح دخوينة مثلا ده كابن دبي بيخمد عليه الصلاة والسلام قلتين دو سيو سجرة سبحان الله بي سيو سجرة الحمد لله بي سيو سجرة الله أكبر بي
ونزانم سبحان الله والحمد لله ولا إله وانا سد يكي تمام بك أبي سبحان الله والحمد لله ولا إله إلا والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم دبيجي قنيت بقاسي كيف سر بحري بخدي عفوتك أصلي وتونه يا خدي هي القرآن مزاج خدي شواد جناق عفوتك خدي تعالى رحمة يبر هلبت جني بخازت كرافو بك لخدي سنة الله خدي شرطانية بي توبة خدي تعالى جني مزن عفونك سوري فرقان مزاج قالك سوري دينا جاي جبرو قال لي مسلمانا أما بيشكشي وكر خيبي دارم بدلي غابة حتى ضاوي جو داري بك جبي لكولينا من عقل بقرة فكر بقرة علم شاطي خواندني علم شاطي بيشكش كرني در نكه بحسيات إنسان ناليزه او تشتي برده و نراس و درجيش خاطر نبي سيدي تقوت به شيخي تقوت به عالمي تقوت و تشكي ديناي تشتي كنت سر نبي دين بيستي دبيجيكا قرانا درباز بك ريها راست سلام رئيس وحرمج وقشت السلام عليكم ورحمة الله وبركاته